subscribe to my channel, and also press this bell icon. Thank you.
وبعدك عزيزي هرخشني هنا قالينا سمجھو ایک پال ٹوٹے سال تے پھر پے ہیں اے سال نہیں اٹھنا تیاری دے مطلب تے پے کچھ کدی دا بھی نہیں اب تین کوتے بھی بیٹھے نہیں بیٹھے آئے نہیں اتھے انج ہوندے نہیں آیا کبوتر ایک وہ مار کے دو تو نکلے نے انج کلیئر ہو گئے کلیئر ہو گئے مارو نا تھلو ڈائل کبوتر اس پہ نہیں مارو Thank you.
Thank you.
ಪಡ್ದೆ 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 ಪಡ್ದು ತೋಡ್ದೆ ತೋಡ್ದೆ ಓಯ್ ಓಯ್ ತೋಡ್ ਰੁਡੇ ਬਈ ਬੱਚਾ ਬੈਠਾ ਸੀ ਇੱਧਰ ਇੱਧਰ ਕੋਈ ਨਹੀਂ ಸಾಯಿ ನೋಡಿ
Thank you.
Thank you.
لكن میں تمہیں بھی واسی پتہ نہیں ہے کہ نہیں Thank you.
Thank you.
Thank you.
أنا من نغلي شو تجي بكرة يا ريت Thank you.
چرا به کنار دارم؟ Thank you.
Subscribe to my channel and also press this bell icon.